ورورك دهر سو للي يتارك ديلدا دما حاشي سو دري وغاريا سو هدلي او جوغي مش مستحيل دعدد تال يدور هروتكي دبتي آدن لو دلي لدغيسن ايمان تييل كلو دماتكي 87 كا سيدا مرايدو نورتي مل نكي نعاوني ان كان لو دغالمينو هشين هشي مالنتي مورغانو كسو دغي جيجيجان يمان تن سو دوليني maalintaasi mar walba maskaxdayda timaada markii aanu soo galay Hargeysa maalin baan waxaan ka dagaal galay maalintii dhimanay maalintii kursan ma ala haydi ila agabar tii waa nin nin aad u qiimo badan buu ahaa raguna demi kale dhacayn ba raguna ma kale dhacayn marka saaxiibna waan u hayn duruuf kasoo horjeeday tii marka anaga fikirkayga ahayd way dhacday markii labadii dowlad ay heshiiyeen chance wax ku sii dhisay taba madaynay waxba baabaan iyo dad waxay ahayd in sidoo kale isqaran tan kala sheego ayay ahayd dhid dadkan isqaran iyo miilada isku xiraa oo kale waxba kama duunin farxadna waxay ahayd markaan meel aan degnay ona hadii sidii toobiyo u dagaalamayaan aanan digi karnayn onaan isku daynayn bay keentay deesuusa ergis qaraanti aanu kalay marka markaan dib u eegay ay maamul faradeed waxay ahayd inaanu maalintii 91 kii de farad badan imay ahayn wuu iska muqatay laakiin farad ugu badan waxay ahayd markii meel horta aanu barida dhignay xariyaan digi soo weerar jirnay ee meel bibiid u niriin jirnaa noocaysan dawada ku soo dhawaada qayb kale ka mid ah barnaamijkeena waa joog وقيبت الشامنات حلقما محسن أو علي هي تحنيه سي مركز سؤاله إني سي ودنا محسن أو وحن يرى حدنا يا أن كنا غنا يا أما يرى حدت كود دي يرى تبيان عند غادر كو سروح راح قدومي سد حالي أسلم قف كي من الترهان أسلم لسي هوب كنا قاعد تأسوق لي لا بلا هوب هاي أيوها والجود جي oo calan casto oo waliba aad u qayb ka ahayd ba ku dhigtay oo dib looma dooranin arinta dadku aad bay soo weydiyaan bal ka war waxaan ku noqon doonaa ma dad ku dhawaa kastiba marayso maa meelo aan deyra xadar ayuu aanay dadka daawadaa ayma dib ku dhawaa bixin hoggaankii asalan ولو شيء كتيرها جروب أسلم تكمل ده مركا صوفيا الهنا ويجري وين دولة ده مركا روس كيكو مركا دانو كطلابة اللي تو كوبيو هيجوك تيجي كتير كمان يروس كبو يجوين مركا أسلم تيجي استيفت أي تيمو بحال مركا ده بيه أو أي راير سيدي هشيس كوال لوجا صار مركا عبد القادر كوسار دقوري سكاوي دوري شيخياشي نور مدوبياشي انت حلك هاي كومنيت بحلي ورق جنرال الله صاحبين بان وحان شالي مركا وحيان انو خوبيان حقال وحاول انا كادلو دفرنشوك بانا مركا داد كفرنت وحان شالي عبد القادر كوسرين مدسي جوه والغاية بين افكار كالتكتيو اه إن أنا إن أنا أسكري هو جامين أسلمت سيوجي سياسي الله دونه سيدي دوني بقى تي وقت جيسي وعم في ليانو لما يستي طورش أنا عيد عضي وأسلمت سيدي أسلي فو كبر برتاي عبد الله هو بالله بالعمل أنا لما يستي وقام كي بقى خلاص يعني قرب كي ولا تجنب نعمل بلقي السياسي جنب نعمل بلقي السياسي marka isbeddelkii de anigu intii aan markaan san ku biiray sheekh Yusuf de Germanha waxa ku xigay marka Abdul Qadir Khosar
أحمد محمد محمود سيران يكو حيقايو وقمت الليلة اللحسن وتتوصل كل واجه يستيد وعسوق بقبي عبد الرحمن حمد علي إلا إن هالسنه كورابي لما تتبع انت النول إلا عاف ما تكوسي هذه مركا مرحلة بها اللي مريي نيوحي مارتي كوري 88 قبي على دي بدني ما يجري أفكار بالو كل دولة ما تانكر جروب أدراوي أو كاري أو جروب نعاسة لما جروب بيكلا هاي إنه مركز دم بيهال كان اللي يمد مركز دم خاخي شيش ليدي لكن فكرة دم بالو كل دولة أنا أقول فكرة لو أدراوي أو أنا لا بس أدري وأنا ما أنت لو تقولها مركز جي بي سي دي يقول لك كلك شكرني أقول أنا كنت أقول أنا وأنا تاريخ دبين تاتا كشكتو ووح كهور مكري مركي قول هذا سراكيشة سرسر الحرين قول وح كسولو جين إلا هر ويسو عبد كبوبيني لو نشري نوريو إبراهيم تيو تكرني اللي رايو مكمل كوير حرن إيو أيانوس جروب هاي مكا أيضا لحد حرين بانو جروب كودي هاي dalmo wada qab qabane bar bal xirdo lodkeegina in ina abd goobiyo wala xiray marka waxa weeyaan de qofku wixii marka ama hasaasnaado ama qaldanaadid uu aha deedu sheeg waayo cid kale sheegi haddii isagu sheeg waayo de cid kale sheegi oo dhan taas ma hayn kanu grup ka sanaa oo taagar sanaa fakar kuna wuxuu xal u kala duwanaa war hadii maartay aynu wada ka qabsano dadka kale meel lagu nool guriyooda maxaa gudbi inuu jeedinayna libta iyo dhimashada iyo noloshaba in la wada lahaado ayaa ahayd oo la bisleeyo dadka oo shuruuc la sameeyo oo dowlad bedelaysa la noqdo يعني الدولة داريدنا أم با وجدد أم بنا ده تدخل خاص أم بنا إدي مركب فكر كذا سو جدي بس كل اللوار كي ما بحلوش يعني مركب هاي هيت ده تكون أي مكادر يا مركب لقى الله يو قاري أيو عتراوي أيو دي فلسفة دو دي تد بدن كيسو همسيني نساسني مركب dad u jeedo kale uga sii horseeyo iyaguna kursi wax badan way dhaca kartaa dadka qalbigooda kuma jirno laakiin fikirku wuxuu ahaa in la isnidaamiyo oo ujeedadu aanay noqon dowladda in la ride maxaa lagu bedelaa si loo bedelo waxaa la isweydiiyey dmarka wadda ka soo galay raadaradii baa dii la burburiyey haddii ma aragtay duruuf kasoo horjeeday tii marka anaga fikirkayga ahaydna way dhacday oo markii labadii dowladda heshiiyeen jaamisad wax ku sii dhisataba madaynayn waxba baabaan iyo dad waxay ahayd sisuusan isqaraynta marka la sheego ayay ahayd dhiid dadkan isqaraynaya miilada isku xidha oo kale waxba kamay duunin marka fikirkayga dib muxuu ahaa dowladda aad u xoog badan baad la dagaalamay isqarxin bay ahayd وقت بدل ما سيسلم ده تمس من وقت بيرس نايت يكون جولي ستي ده واحد بدل نقل دنيا وين مقدان وانا الضفير كارين سيدي واحد لون ماري سيدي مارتي ده ايه نك دول ده وطن كلها ديارد ديارد بنو كتونا بابيسي ديارد دي ويالين رادا ردي ويالين جنتالي ميسالس كي ويالين واحد ولا بو ويالين مركا ده لما حباين نو halka hadda kama galgalan karno in qalad badan ama go'aanka islaam kama galgalan karo inaan waxba la habayn qaarboodka waxa la yimid oo raadaradi shaqeynaya labadii raadarba halkan gantaala waxa la yimid oo gantaala diyaariyin hadii la hayo sidoo bay hanlay raadarku uu shaqeyn la maanta ma goyn karno diyaaradihii ciidanka cirka waa la sii aba qaadi lahaa gantaali badda iyo mara inkastoo maraakiibtii difaac u baxsadeen
كانت هذي بربر قدت بيكو ترين وح بدن عمرتي الله قال قالن كرين إن إني قلت مين دوي ترين أو حفيز ولا بده يسوق شدنا بليني وقال كيساري هاي مرقد هالق الشعب يبوا هذا ده وحن بقرنين ده تهود ككبيري وح بدن وانا بسنين بشري وحونك سنة نوي ترينو وجدوين في عنا هذي تدل ما تجين هذي مرتي عند تكلم نبت قلنا اللي سكينين ولا مدينين مرا ده سؤال لا تقول سبب السبب الكاي تلبيه وحياة بقى قلادات كا تبارون لك أنا يا أختي لم يركبوا هذي أنا نور هاي بالله هذا تونا واحد شر قلادات لا تفكر كرين تود هاي عبد القادر خسر وها قفكي حبكي وبدنا قعنتي نسوقني مركي للدلي اللي قدومي هني بابوها ودائما إنك استون حل هني لكن دقف صامر حلكة ولي مهم بابوها مركي للدلي أسلم سيابو أسامي أما سيدا أدرانتي ولي بقى سيجا إيو على الشينة وحير بكرة دمبية أردتها بلدات كبار سا أدرانتين وحسامي وحسامي ني سيادك بو أسامي أي أسامي وحن مركان وجوجي تشكيك نين أحمد ظاهر ليرا نجي أقول لها أنا هذا اللي يقولي أبو أمبوها تقصي أنا سري فاروح ما لك أزور شيء ما لك أنتري أحمد ظاهر مع عبد الرحمن في السجول لا ونوع بل ونجري يا كجبي يور كده يا رسول الله يا تار كده يلا ده رمى حاش صدري وقاري أسوه الله يوتشوجي مش مستحيل لعدة تال يدور هروتي نبتي آدم لود لي لأن جيسن إيمان تقيل كالورد جن نين كي يقول ريال لدلي إيمان شامبو بارو نجري إن عبد وضي بها هذا الشيء يو كوسار باكو حكي حال كان دواتي لقو دلي أحمد عدن تولد بلارن بلد قال ميجي إتو بلد كده انقلاب باكو سو جري ودي أحمد جري مركا عبد القادر قصر أدب الله جحماتي هذا الشيء أنا وطن كعك ورمي إن سراكي شلون إسكو هين كره يبو ها إسكو هين شري وهاي دمان تود بتهجليان إلى هاي نهار استنا كعك ورمي مركا قصر يلوك أسلم تقعدي بحد لكن لو مدي رد فر بدم بقول أيادي تين لكن لو محيتي أنت أدب الله جحماتي الله يسوع أنا أنت قفل أنت بمعلمات بنا أنا وعيني هل كان لقى هلا يال كان لقى دلي يو ما تقول دلوا هذا دلوا دي تو بي إيه سلام تبعي سمي ين ين كقيميسي هذا نتشير هذا لقى توكتي كا دو حلا دري ما يقبل دع دل لكن لو متشوكسين لو ماشي بدي ماشي على لوتكي لكن سؤال انتهي سجى يمركي محمد موجي يسرى كيش اللي سويت وكله إن صوفيا إن حبت كل فطي تدبس تركال باق هذا وهذا قيمة بطن دوا كي دير والها أبو أن كيني نموجي هذا نيقود أن أربعة رصاص يرجي إيل كلا تشيف شيء اللي رجع تجي دابو ده حمد إن بدي أقول تي سافر بقول هديلو ديلو كميلا بنا أم حرد إنه أساسية قادس تعواره وكلها تقادس تقادس تيدي بهيد لكن رك دو نحدي تمارت يمارت أت بالو وحلا درامي وح مرجو يمدو بالا درامي لكن لو ما تشوتشنين أو بس تقولنا وكسوة تلا جلين ولنتو واحد كور أنت تليه تيجي كذا أسلم تليانه تليانه وعن سراكيش رجي أسلم وقيمة بدنا يدبحين كابو شخصيتي سنة عادو أخلاق بدن بها نين هذا العد بها نين دقالي هنا نوها داد كماركا أي إسوهر مران هذا دون كمان عايسبو كمدها أو دي نين أدقي بدن بها ماركا ماركي عنو صوق اللي هرقيسة مال بانو حلقة قال قال لي مال تقول سمعنا على حياتي
إلا أكبر تيو عنين نين هذا قيمة بدن بها رجعون ده مكلا دعين بقى رجعون مكلا دعين مركا صاحبنا ونحن ويقول يرتشي سكارو يقول يرتشي ما يرى حسام كمان ربنا إن أنا كسبوا هاي هذا قيمة بدن بها إلى أن حسنا كورابي سيد لما تود به تنكي محل عارف عن حوض السعودين بقى ايوه السعودين بقى مرد مرة تنكي كده دي سيد على بني كي اما ايوها دي سعيد انكي سومالي يوكو ترسنا رقي ليهم من تهابو كمدها ادو قيمة بطا ان سومال لنقار لوگو يو دستور كي اسلام كمو ترين لكي بل ايضا كوار وحويان وأنت هو كتشوبية تورت الصومالي ناشونال موفمنت بتاعي لكن ترى دوت بدن كدتك اني هلك وجرت ورك الرباغه ودرك الصوماليات بو هلك امرك ادي ابابلسي عمل لله يا كات عبد الرحمن بامركا جيرمان كيسنما عبد الرحمن سياسين تميت بك كدونا وحدوني نقريه صايلة ما بركي صعبة ورحمي الكريمين نبوري موت كيسرنا ودي دنا واسه لقبطي واسه لقبطي فكر كي قال كاسي ودي ما يودي سيدة وعيقاي يدك الراسنا ورد كله وحمانا سمالا تدتك الله لقود واقو لكن سي عبد الرحمن الدين السياسي وين ابو هايو ان طريق ديري هاي ايو اركي سيابا كدو وصمالا لغو اقوصان لها ويو لكن دي ما يرغو مدعياف كيو وحمرور السياسي اشريو والغا ديري والغا ديري كونستيوشن كيس انا من كومي قرنين وحشيس لو ما بقى عبك وشيكي سؤال بوانيس جواب كلب وقو بحنين سومالي ناشنال موفمنت بحين سومالي لان ناشنال موفمنت مدهين مرنا مانا كومي يشرين وحي قرنا ان لقو صنعيو لبضانو دي سومالي كد عدينا مثل تنزل سيدي تو بير تريو كلب ولا سمينكري لكن امن كحماتي يا بس امك هذا حما وحكو يدين لها محسنو محل دول جاء الا وين وحنان الا بكرين وات سامني ويش ان مركز يا دغال كا هادليسو مس دور فاكر لبدبا ها لبدا ميد مربد كا جوابيسا وحا سامني ويش مالنتي 88 كي أي دمات كي 87 كا سيدا مرايد النهار تميل نكي نعاوني ينكا لدي قلبي نهشين هشي مالنتي مورغان وكسو دقي جيك جيك يمالتا نسو دوليني تو مالنتا سي مرول بمسكا دي دي تماتا مركي ليلي أقولي صعبة ليلي على البحر أمامكم والعدوى أمامكم والبحر وراكم لبدي مركي هشيين أنا ما نتا كدكتو ما نتا ما نتا سنكدكنا يا ما نتا سنكدكنا يا وايو من نقول كرو وحنا يا أبو تقال هذا كون الصومر يوم دي ميلو سنكلي و واتن شيء يسكر كي ولا يقلب حاجة شيء كي يجري بس تولدي ولا يقلب حاجة قرقي ولا يقعد إذا كي يقول إنه لا ويجتكين وقتنا وين لامن تي وان بركة ديال كاستان كتشبي كان لم يد بالله ما هو نقدر ما نتسي قدرنا وهو حق صوت الله قال تسعة كيد وحن حساب تبي يجتنو تلا يا أبو ما نتسعة يا تشتي
أي شيء يكون المجستية جنرال محمد سياد بري أي واحد بس واقف كوين تصح سوست وجوين أنا كحيل لي ين جيليري ليلا وذا محمد جيليري هلكم بانك بحالي بقولي بانك تلاقوني هلك أسانو كده داني مل بيشي إذا ما دمير لما كده داني بيشي بيل دالي مل ليلا هلك أسوحب توانا نهرو مري بانو مرني سالك أسانو كده جيني لو يعدمر كانو جيني أيان الله سالك أسانو ويسك غرني دولة تجبيتيو مركاو كم ده حاسين قولي مصري موسكا ديغايو نهار بيضو فاربي نسي في عمبو يقاني الكاسانو كي نصو نقط كي يكي مركانو غاريا نودني عند عنا كتبتي عند دي عنا بو تبوتي مركا عين نوغا سو صوتو ايا حبتي بالله لكا قبصتي وي نوغا وضنتي لاو اي مركا ايضا كي قلت دي نعين مدين 99 ايا بابور تديس ايين شبوت كيسو بحاجة سيالك كوريك جتين وحاجة كي بقول لك مركا بيتين بانو دانين أركو قادني كاسو ألقا سانو كده قالوا نبي تين كي بانو دتك كره بري داوه وانا وا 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 و 89 وما كان وشكون كورا عن قبتي مكان كذا داوي لقطن داوا ما كاه وقريات وأمالي ودولا نجرني سيف يعانو مسعون كريو والوتنايا أظن رجع أنا وسوني برد بان لقيت كي أنا النهاية بل ليدا يبس كسوهرنا ميدرو أورو ليدا يو أفرشني مارك سوهرنا سألو بي تين كيوري ديني بال نقول بان لقمر تروف نور تتاس باي قوات كيت فرا هاي بوا شو قال لكن كيرا أورو وارن تي هاي بس هو هاي وحن لي قرب في عم بان ستو حن واروح حن يني اللي استنى تلو نتلاعب الجيل تي ده نور مارك سوهرنا هيا لي أنا أيوة أسكتها ورا ذلك شو تشبيه صعب لكن وانو كان رهيب ناي مش على وعيلي هل كان سنة كذا صعب حنا إلى ثمان بيت بوهاي بكرديو بيتينة مرنا إسكاب فولي تري كردي وابابور ده تيجي نكو كلا بعضه مركب بابور تلا وعوان كنت بني دكتور حسين اللي رايم كودنا دكتور كودنا وعيدا كان دكتوروها أول كاسة نمر كده مكان لقيني هاي بيجي بيك هاي وحنو تكن ميل إيدا دقيقو ورتم أي وحنو تكن ميل إيدا ده على الوعي ميل إيدا بان تكن تكاري وحنو وابلا مص ما مر قريب بتاعها لكن وحنو كل شيء تني تعرف ما مرك عيدك ومسؤولها وحنو كبت بهذه اللي داوي أبو بدنا قارنا وحنو نقدن لين عيش بوتي قارنا كودا وعستي هذا لا وعينه وكيف قد بني قستير مش لا بان تقول لهم ألقى صور لقى سوق عضي وبابور تدي بلوجا قفصة لكن أنا كم مال تيجوا أتكيدوا لو ملا لنجرنين أنا كم سفيا وسعون كرين ما شو ده والله يقال نجريات كي يومنا أبي هلك أصلا صدق من عيسى سومالي دو حقو تلمان ونكسن عيسى هو تتكينو حقونا يا الكن دو الكن مر سيفي عم بيكو تلمان يعني مرتدين عاد بيقو فينا هاي مركاوي لفت كودو بيش ويقا حيسي مركا حولي بانو ديسك صور رعنا لكن مركا ندكو دقالمين ميلا ندقرنين عاد دقالكو قو قبصتو ده ايدا نيل موجوغن ايدا ما دي حبت ملك لكي دقالمين يعني كارك ايقا سوقولا لسو دي بابورتا محابيس بالو دي ما بيش تقول أنك قبضتين، لكن ده وعيه ما كنت رجلا. أنت هي دكتورة، أنت هي دي ستة هذا هي دي مش مريم، وهي ده إذا ما ديك عليه. جيت كلي تشوجين، وده وده يسفرنا هبت دين نجاح سنين.
كدعي ما حقا يجوكين تميل بي كسو كدين مركا وبابلو دو عصبو وين بيوتينو دي ما ندى صورت دروس دي واد كيت وفرادي قو بندلين مركي أنسو دوليني حيث دي بينا دين تباحي كانوا عادي يلقى قبسين هرقيسة سوق اللي هرقيسة عن لباتن عشد دقالميني أيان اللي قاضي أن راو عمي أن أنا قولي تو بيدي لبدي دولودي هشي مركي ورد تاكد ولا مانا نيسن أنا كان أقول له أتكا شر أتخير مو شر بمولهين خلاف يسكا هورمات يبلاي يمورن باشري هشي يسكا لبدي دولود وكان كان يموت كالا كالا مركي ورد تو بيان مرتي وحين وبعد إذا نكتشرني لوكي مجالون كيو وينو ما مركا مركي لقى صبح هيرجي سنه يو هذا يقول لك انت كلا واحد انت كلا واحد كان في عايز نبي سنة برا يقول لنا برا آه يعني كان انت دحالك عايز انت كلا انا عايز انت بيدل كم تقولين انك صارتو وأيضا مالان قري الله هري مالان وحاء ما نكره لكن مرحلة دي وين أجري إسبدل كأوكيانة حرج كي كرالك مركل اللي بدي دول دي نعوني شيء تعلو تقال مني استون كتاي دوا ماشك بحياة نوعين أرتي ما كوكوسا دريو محمد سياد بريو بقستي وحكود الدقال وحكود الدبالي يا صدري مركي محمد سياد برين نيل السعودية يوم كا إذا كان نسق مالك شغينا مركي محمد سياد برين السعودية مركي ليك تلو صاري محمد سياد برين اللي برا على كلا ولا أرو خيامي تو كتو كلا لي هو برتك عارف يعني حرج كاسي فرج كي نقطي أيه يقول فرحة بدنا ما أنت مرة دان دول دين كورين اللي قبها ودلا حريسيات شوكتو باغ باغ ولا مركا ربا إلى مالحين فرحات نو حي هاي مكان ميل أن تجني ونا هدي سدي تو بي ودقال ما يانا نتجي كرنا ونا يسكت هينا بقى كأنت دي جوزة كيس خرانتي أنو كلاي فرحة مكان ديب أجي إما ما فرحات يدو حي هاي إن أنو مالتي نين تون كده فرحات بدن إما يهاي نه ويسكت مبتي لكن فرحات دوغ بدن يو حي هاي مكيم ميل هرتا أنا بدي أدقني هري أنا دك سو ويري رجنة دي ملي ببيد نري رجنة نهاي سنة أوني دولا أتاي أو أيه جهل كان وير كاين سو ويري ريان يقو سكتي يين أنا تركي عندي ما نتاس ما ما كان تا أركي أنا أدو فرا أنا داو أكك هاي ما كان تاكلني حضونا إنه تدي تو بيدل كلو طلابي وطلع لعبان ماي حد كطلابي ده أمي الحاجة ده مركا حق هو روتن كايلي وي هذا كايلي ده لكن هو حياة يدبو مفتاح إيش يسكى سلف تكيس خير بكانه بكان يا عبد الرحمن أحمد علي رحمه الله عليه نرفن له بوه انت يا سياسيين تشغل مشيت ان وعد معسين قريه مهين نسير كبعض انا مولد ولباس ادق بها سنكو شيكه قاطي دور دولار لو قوريو سويد كيمد تشرمل كيمد وي ديدين سفير مدة دولة شاد برونت مدة دي ردي قدومي هذا وقت دلك القبطين من حقي كبعض مهين وعلى راح يلك اللي ذكر يحقا بحبيتر لكن سكن نحوي كبعيس ما هين أي دي دي أمريكا يو مادين يو أو يو إس لا يس إس بي إم تي أحمد عمر تشيس وقامني على التاريخ دي أنتي عند سلاك هذا وهاي نور دي مون أمريكا هذا دونا بلغوا بلي
يقول لا عكس وإذا عدي سنبت كان لي باوحي لي قدوميه يو اس يو قدوميه سلام رحم الله على عبد العديد بايلي والجنرال عديد بي مركو هذا اللي يقول لي اذا ما ضوح الله امر هيا وصبت انه قصه طلابين اذا ما ديت دورك تنجي وتيو اذا ما ضوح قصه طلابين وميلتري لانجويج كانت انا اقول عيد الهرم انا نقول هانشرني شو كورنيل وتنبا ملشن شو ما هذا الشيء وها إذا ما دي بيقولوا برنامج كبح هاي أو سكوت دوبنا وها دونا بوان هلاي يقولوا على أمر يوم كسين كرا وعلى أمر هيا إذا ما دا إذا ما دا حوك دولك سومالي ولا بريا ولا قاعد صني منو على أمر هيا يقولوا إنك صباح وأمر كقانون وين وهو حبري وحجاري يجا يقان هذا الكامر كا أنا كي يوم كسين ساسان سوغلو أنا كوارنا هبارني شو عنا قرينين بكرة يا إذا ما بدهم بصوت الله باي ما بيك اللي تكسين إذا مسجين بس تقول بالله أمر ببقات على هذا خلينا كان هيستك خلينا ويا ده ما يا عمركم عن كايدي واحد شو قي رحمه الله وهذا الكلام قلي عبد الله عسكر موكتي تقول أبوك سالك فطمي وروح قاضي يوم مغلش لما كنا نتقال ما يقول أيوة أمر سيرة يا عيتي دي ترى العيتي دي عبد الله بن ورطيس دي رسول الله يقول لك الامر من رسول الله الامر ما يوصل لما رجع واحد من سيد امرك اللي بيحو يماده ورابو على الروكلة والله على الامر هيا بول اذا ما تحقق دولك الصوماليات ان هي الامر كقادة كل قتلين محمد سياد بره وانا ادت خد الله تقال من والله الامر هيا بول لما انتو ينقوصي وحين واحد طوبان به أقول سنة وكان شوقي سيأكل دبي وحتى لا يقول قدومي السنة أم بصر عبد الرحمن أحمد علي إيوه قدومي هاي يو إس سي جنرال محمد فارح أيدي وابن عمر هيا أبو كابيل أبي بقى إذا ما دي وأنا صوبة بحر مسار وروك وعمر كي قاتل دي عبد الله يا مرا عبد الله اسكر بولا كفتم ايي كوسا مانت نول يا نغي برك سول دي وات كان اسكر تو ميسل مون تابو عبد الله اسكر تو ولا كلا سريا ولا كلا سريا مرا زو كوسا كو ورد كورني لا نغو هيستي اني بغا تشرني لاي نو كان اي وكولا كفتم ايي يا تلمون قريب ريبل باتيك بيدي كرر لي بدنا فلسن ما نقول يسيب له ده سنة كده بس كده ده ما مرن تبي له وانا سياسي سيره سنة نو ما نو بحنا يبول مركا آد باي إسرائيلي لسعودي أحمد عمر جيس إسرائيلي كون الدار لسعودي وانا سله هاي إما كوقت وحن كنت لقى لي لان كورمو وحن دوب دكتيمو يعني قبتها صار إنه مهمنا إلا حسناء رجعنا محوها أنو ما أنت هذي تيدا طاي هل كان محبدا بالغو يلي لا وحيابها عقيبها لغو حماية عن لغا حضل مارتي قلبك يقول لنا واكمت قيمة هاي رجع سلها يعني قدامة دي مركة بدال سكيل لين دي قلمي وقيستين يسود دجين تبوح بدن سود دجين وعندوني يا دي لايراين المربين كهالي طوننا أدم كعجم هذا علينا أنا لقاك بشيء برنامجك ويتشوب وعاد سفي على وفع فحسي سؤاله عن كويديني وأنا كعجم هذا علينا إن مركلة أي ندي بدو بدونه إن شاء الله وهدي الله إنه قدره قيمة حكلا يدنا شبه هذه كلا علم بدودين S B M U S C إسرائيل شو ده قيب كم بدنا شيء هل كان سون هرس وارجنا أو صوت عوتن أحمد حاشي أو كم ده سراكيشي إن إس بي إم سدوا كلا عبد النور رسيا دوا كم داسنا يو إس سي أنت برامج كم دم كل مدن وعنى جاي سيد برعلي جعاري عبد الرزاق في أمان الله كان هو بريمير ولد لعب ودر صاحب كذا وهو أدي جمال كستا كوب يحب يلاشا ودر هنا لقى جس ودر مال والبا كم عمله أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانته أو كم عارف كونه هرمري نلاش هذا نقاله
بريمير والد.